أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام ورحمۃ السلام اللہ ورحمۃ اللہ وبرکاتہ. وبرکاتہ. السلام علیکم. خوب هستین همه شما دوستان و عزیزان. و علیکم السلام. الحمدللہ شما خوبی؟ خوبم، متشکرم. خانواده همه شما دوستان خوب هستند؟ بله خوب هستند. شب همه شما دوستان بخیر. شب شما هم بخیر. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءالله شما هم زندگی آرامی داشته باشید. خوب دوستان متوجه هستید همه شما دوستان؟ متوجه هستم. بله، خیلی خوب. دوستان ما امشب چه میخوانیم؟ کتاب سوم درس اول درس کتاب سوم درس اول میخوانیم. درس اول، بله، کتاب سوم میخوانیم. کتاب سوم. بله، آفرین زهرا هستی شما نسیم رضوی؟ بله آقا. بتا دیا کریں نسیم. بله، خیلی خوب. خب حال شما چطور است؟ حالم خوبه آقا. حالت شما چطور است؟ منم خوبم، ممنون. دوستان ما اینجا دقت میکنید؟ بله، خیلی خوب. خیلی خوب، بفرمایید. آفرین زهرا سلام، شما خوب هستی؟ سلام آقا، من خوبم. شما خوبید؟ خوبم، متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آقا، آنها هم خوبن. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. شما بفرمایید، شما امروز چه کار میکنی؟ آقا امروز خواهم صحبت کنم آقا. میخوایی صحبت کنی؟ بله آقا. خیلی خوب، بفرمایید دوستان. که چه کسی میخواهد با آفرین زهرا صحبت کند؟ بله. سلام عزیزم. سلام، خوب هستی شما؟ خوبم، ممنون. شما خوبی؟ الحمدلله من هم خوبم. خانواده شما چه خبر؟ آنها خوبن. خانواده شما چه خبر؟ الحمدلله، دعای شما است. شما الان چی کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان چه کار میکنی؟ من الان نشستم و با شما صحبت میکنم. شما امروز در صبحانه چه خوردید؟ من امروز در صبحانه نان و چای خوردم. شما چطور؟ من امروز سبزی و نان خوردم. شما شام خوردید؟ نه، من الان شام نخوردم. شما خوردی؟ نه، من هم الان نخوردم. بعد از کلاس میخورم. شما امروز چه میخوانی؟ من امروز درس سوم کتاب سوم و درس اول میخوانم. شما چه میخوانی؟ من هم امروز کتاب سوم و درس اول میخوانم. شما دیروز کجا رفتید؟ من دیروز مدرسه رفتم. شما کجا رفتی؟ من دیروز بازار رفتم. وقتی شما دست ساده استفاده کنید. بله، بفرمایید. بله. وقتی شما مدرسه رفتی شما چه دیدی؟ وقتی که من مدرسه رفتم من بچه ها را دیدم. شما چه دیدی وقتی که فقط شما بچه مدرسه ها را رفتی؟ دیدی؟ بله. زن و مرد ندیدی؟ نه در مدرسه بچه ها درس میخوانند. چه کسی درس میدهند؟ بله. در مدرسه چه کسانی درس میدهند؟ آیا بچه ها درس میدهند؟
نه بچه ها درس نمیدهند. استاد درس میدهند. بچه بله ها درس میخوانند. می‌خونم. شما چه کاری هستید؟ من دانشجو هستم. من معلم هستم. شما چه کاره هستید؟ من هم دانشجو هستم و طلبه زبان فارسی هستم. م، شما کی به مدرسه وارد شدی؟ من ساعت 8 صبح به مدرسه وارد شدم. شما ساعت چند به مدرسه رفتی؟ من ساعت 9 صبح به مدرسه رفتم و آنجا 9:50 دقیقه 9:50 دقیقه. 9:50 ببخشید وارد شدم. بله خب بفرمایید زود دوستان زود. ببخشید آیا کال شما آمد بہت معذرت. بله شما در مدرسه چند ساعت درس میخوانی؟ من در مدرسه معمولا 5 ساعت درس میدهم. یہ ارشی حسین بله کی آواز کیوں آ رہی ہے؟ آواز تکراری ببخشید ہے. کال آ رہی ہے. آپ ارشی حسین کے پاس ہیں کیا؟ بله بفرمایید. خب دوستان دقت می‌فرمایید. ثنا فاطمه خانم سلام، شما خوب هستی؟ ثنا فاطمه خانم. صائمه بطول سلام، شما خوب هستی؟ ببخشید هم 2 منٹ کے لیے لیفٹ ہو رہے ہیں. وعلیکم السلام آقا. خوبم، ممنون. شما خوب هستی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ آنها خوب هستن. خانواده شما چه خبر؟ آنها خوب هستن. شما الان چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان چه کار میکنی؟ من هم الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما چیزی بیان میکنی امشب؟ بله آقا، من میخوام درباره کلاس جدید فقط درباره چند کلاس جمله. جدید میخواهی بیان کنی؟ بله بفرمایید بیان کنید. بله. سلام، اسمم صائمه بطول است. اسم پدرم نصرت علی گلشن و مادرم رئیس فاطمه است. من پاکستانی هستم و در روستای پنجاب زندگی میکنم. من طالب زبان فارسی هستم و در حوزه علمی امام حسن عسکری علیه السلام زبان فارسی را می آموزم. 2 هفته قبل من کتاب دوم فارسی را اختتام کردم و در کتاب سوم برگزار شدم. کتاب در سوم خیلی کتاب جالب، سوم آسان و قابل فهم وارد است. شدم. کلاس یا کتاب سوم شروع کردم. وارد شدم. بله بله. آقا. کتاب سوم خیلی جالب، آسان و قابل فهم است. استاد ما کتاب دوم را آنچنان خوب تدریس کرد که ما قادر شدیم کتاب سوم را بشناسیم. استاد ما کتاب دوم با دقت تدریس کرد. به کمک توضیحات استاد مطالب کتاب دوم را به خوبی فهمیدیم. مطالعه کتاب دوم ما را برای ورود به کتاب سوم آماده کرد. استاد ما همیشه سعی می‌کند که درس‌ها را ساده شیرین بیان کند. اگر ایشون آنقدر خوب تدریس نمی‌کرد ما نمی‌توانستیم کتاب سوم را بشناسیم. من درباره کتاب جدید خیلی خوشحال هستم که واژه و فعل‌های جدید یاد بگیرم. خواهم بگویم که استادم یکی از خوبترین استاد است. خدا ایشون را همیشه سالم نگه دارد. تمام شد آقا. خیلی خوب. کسی دیگر هم بیان میکنن؟ بله. کسی دیگر هم بیان میکنن؟ خب دوستان اینجا دقت کنید. ما چه میخوانیم؟ کتاب سوم درس اول دوستان درباره مصدر آشنا شدید. دوستان مصدر بله اسمی است که بر انجام کاری دلالت میکند. ایک ایسا اسم ہے جو کسی کام کے
انجام دینے پر دلالت کرتا ہے، کھانا پینا سے پہلے۔ علامت مصدر، نشان مصدر در فارسی نون ما قبل فتح است. بله خب ما در این درس درباره فعل گذشته می‌خوانیم، درباره فعل گذشته ساده، فعل گذشته ساده. بله بله یعنی ماضی مطلق، ماضی مطلق. خب فعل گذشته ساده از بن ماضی درست میکنن، از فعل بن ماضی. بن ماضی یعنی ریشه ماضی، ریشه گذشته، ریشه فعل گذشته، ریشه فعل گذشته. به ریشه چه میگویند؟ بن. بن ریشه فعل گذشته. خب یا بن ماضی، بن ماضی. بن ماضی یا ریشے کسے کہتے ہیں؟ فعل کا وہ پارٹ جو ہر صیغے میں ریپیٹ ہوتا ہے، فعل کا وہ حصہ، وہ پارٹ بن کہلاتا ہے جو ہر صیغے میں استعمال ہوتا ہے. جی فعل کی تمام صورتوں میں، صیغوں میں استعمال ہوتا ہے. تو بن ماضی چطور درست میکنن؟ بن ماضی کس طرح سے بناتے ہیں؟ بن ماضی چطور درست میکنن؟ نگاه کنید دوستان، از آخر مصدر علامت مصدر را حذف میکنیم. حذف یعنی حذف میکنیم یعنی ڈیلیٹ کر دیں گے، ہٹا دیں گے. از آخر مصدر، از آخر مصدر علامت مصدر را حذف میکنیم. علامت مصدر چی بود؟ نون مقام فتح. چه باقی مان؟ خورد. خورد. نوشتن، نوشتن علامت مصدر نون مقام فتح. تو نون فتح ہٹا دیا، کیا بچا؟ نوشت. بھلے دوستان نوشت. تو بن ماضی بنانے کا بہت ہی آسان طریقہ ہے، بن ماضی بنانے کا بہت ہی زیادہ آسان طریقہ ہے. بس مصدر کے آخر سے مصدر کی علامت ہٹا دینی ہے، بس مصدر کے آخر سے علامت مصدر ہٹا دینی ہے. سما فاطمه رضوی اینترنت شما کجا رفته بود؟ بله سما فاطمه هستی؟ صدای من میرسد؟ خیلی خوب، شاید الان هم مشکل اینترنتی دارن، اینترنت ہی چلا گیا. بله خیلی خوب، نگاه کنید. بله بله شستن، شستن. نگاه کنید علامت مصدر نون باقل فتح. شست. علامت مصدر، مصدر کے آخر سے ہٹا دیجئے، بن ماضی بن جائے گا. جی سما فاطمہ میں آواز آ رہی ہے نا؟ میری آواز آ رہی ہے یا نہیں؟ بس یہ بتا دیجئے. اب ہم کا میسج آیا تھا کہ نہیں آ رہی ہے. بھلے آ رہی ہے، پھر ٹھیک ہے. آپ کا نیٹ شاید پکنک پہ چلا گیا تھا. بھلے یارا انٹرنیٹ شما یعنی یہ آزاد است، ہر جا میفاد می رود، ہر جا دوست دارد می رود، جہاں سے اچھا لگتا ہے بالکل چلا. غائب ہو گیا تھا، بھلے اتنی دیر سے پریشان تھے. بھلے منمیدو نامر، یہ بھی مجھے پتا ہے، یہ تو مجھے ہی نہیں سبھی کو پتا ہے کہ جب ایسے ٹائم پہ نیٹ چلا جائے تو کیسی گزرتی ہے. جی یہ تو کچھ چیزیں ایسی ہوتی ہیں، کچھ فیلنگ ایسی ہوتی ہے کہ سامنے والے کو چاہے جتنا سمجھا لو وہ نہیں سمجھ سکتا، لیکن کچھ چیزیں ایسی ہوتی ہیں وہ سمجھانے کی ضرورت نہیں، وہ سمجھ سکتا ہے. جیسے یہ کلاس کرتے ہوئے یا ضروری کام کے وقت انٹرنیٹ چلا جائے. جی یہ سب ایک اپنی زندگی میں آپ میں سے ہر ایک نے یہ چیز کی ہے یا نہیں، ٹرائی کی ہے، مطلب یہ فیس کی ہے یا نہیں یہ چیز. سما فاطمہ کے ساتھ کچھ زیادہ ہو جاتا ہے، آپ لوگوں کے ساتھ یا ہمارے ساتھ ایسا ہوتا ہے، نیٹ ورک سلو ہو جاتے ہیں، ان کا تو چلے ہی جاتے ہیں. بھلے پکنک منانے چلے جاتے ہیں. بھلے سما فاطمہ رضوی کھیلے کو دقت سنی. بنے ماضی، بنے ماضی، بنے ماضی بنانے کا بہت ہی آسان طریقہ ہے. بن کہتے ہیں، دیکھیے ابھی بتاتا ہوں، یعنی
तो इधर देखिए फॉर दम, फॉर दी, फुरदान, इन 6 की 6 सूरतों में 6 के 6 सीगों में लफ्ज फुर्द सब जगह इस्तेमाल हो रहा है नहीं हो रहा है? بله آقا. بله آقا. नविश्तम, नविश्ती, नविश्त, नविश्ती, नविश्ती, नविश्तान, 6 की 6 जगह पर लफ्ज नविश्त सब जगह रिपीट हो रहा है नहीं हो रहा है? तो फेल का वो पार्ट जो सब जगह रिपीट होता है उसको बुन कहते हैं, या ये कह लीजिए एक तरह का क़िवाम है, ये एक तरह का क़िवाम है। क़िवाम जानते हैं किसे कहते हैं? आप लोगों ने किसी और नाम से सुना होगा क़िवाम, तो क़िवाम सुना होगा आप लोगों ने, नहीं लड़कियों ने सुना होगा क़िमाम। क्या बना रही हो? क़िमामी सिवैये बना रहे हैं जी। بله آقا. क़िमाम नहीं होता, वो असल वर्ड है क़िवाम। क्या है? قوام. क़िवाम, क़िवाम। आपने देखा होगा जब वो बनाते हैं, कभी आप लोगों ने कभी गुलाब जामुन बनाई है या नहीं बनाई? तो बनती हुई देखी है? بله آقا. वो बना शीर तैयार करते हैं, वो मीठा, वो क़िवाम बोलते हैं ना उसको। بله آقا. फिर वो तलने के बाद गुलाब जामुन उसमें डुबो देते हैं। क़िवाम उस चीज को कहते हैं तो दूसरी चीज को बाकी रख के रखता है, जो उसकी जड़ है, उसकी कमर कह लीजिए आप एक तरह से, वो एक तरह की कमर. उसकी बैकबोन. बुनियाद है, उसी पे टिका हुआ है। अब गुलाब जामुन से अगर वो अरक रस निकाल लीजिए तो गुलाब जामुन क्या है? एक फीका सा चीज है, बस एक गोला है, एक फीका सा चीज है, बोला कुछ भले भी है. नहीं है जी। तो अब वो जो टिका जिस चीज के ऊपर उसका बेस है वो क्या है? क़िवाम। तो ये जो क़िवाम होता है किसी भी चीज का, इसका फेल का, अब ये बताइए अगर ये पूरे फेल में से लफ्ज़ फुर्द ही निकाल दे तो फेल क्या बचेगा? ना. ना इसी आका. पे पूरा फेल इसी पे है। मसलन इसे कहते हैं बुन। बुन एक तरह का ये रॉ मटेरियल है इसका, इसका ये बोर्न मैरो है, ये समझ लीजिए जी, इसी पे है सब। समझ में आया? तो इसे कहते हैं बुने माजी, जिसे भले रीशे भी आका. कहते हैं, रीशे, रीशे। बुने माजी फेले गुज़श्ता सादे, देखिए चाहे फेले गुज़श्ता सादे हो, चाहे गुज़श्ता नकली, गुज़श्ता फेल जितने भी हैं 4-5 फेल जो पढ़ेंगे हम फेले गुज़श्ते जी, वो सब के सब काय से बनेंगे? बुने माजी से बनेंगे। बुने किससे माजी से. बनेंगे? बुने माजी से। बुने और बुने माजी से. माजी बनाना बहुत ही सिंपल है, बुने माजी बनाना बहुत ही सिंपल है। इतना सिंपल है कि मस्दर के आखिर से अलामत मस्दर गिरानी है, हटा दीजिए, बाकी बुन बनता बचता है, बाकी बुन बचता. बुन बश्ता. ठीक है। अब आप लोगों ने आज तक जो मुजारे बारी ही पढ़ते चले आ रहे थे उनके मस्दर तो पता ही होंगे ना। अगर मैं आपसे कहूं दूश में गिरम, दूश मी गिरम, अगर मैं आपसे कहूं किस मस्दर से बना है, बता दे क्या मस्दर क्या है इसका? दूश दूश की गिरफ्तार। रफ्तार. आपको इसका हाँ, ये दूश गिरफ्तार है, दूश गिरफ्तार। अब इसका बुने माजी बनाना हो तो दूश गिरफ्त. गिरफ्तार। दूश गिरफ्त. मिसाल के तौर पर मैं आपसे कहता हूँ मी और मुजारे बारी है, किस मस्दर क्या है इसका? आबिदन. अब ये तो क्योंकि मुजारे बारी बुने मुजारे से बनता है, ये ख्वाब बुने मुजारे है, लेकिन माजी तो बुने माजी से बनता है ना, तो बुने माजी क्या बनेगा? गिरा लीजिए ख्वाबी। लाल पे जबर था वो भी तो गिरेगा, मस्दर की अलामत ख्वाबी। बले. अब बुने माजी समझ में आ गया सबको? यानी सिंपल हो गया बिल्कुल, यानी बुने माजी। बले आका. अब बुने माजी हमारे लिए बहुत सिंपल है। फेले गुज़श्ते सादे, कौन सा? फेले गुज़श्ते पहले ये गुजरते हुए सादे। सादे. सादे. देखिए फेल गुज़श्ता कई तरह के होते हैं, फास्ट कई फेल होते हैं। कौन कौन से अभी आप पढ़ेंगे? गुज़श्ते सादे, फिर पढ़ेंगे गुज़श्ते नकली यानी माजी करीब, गुज़श्ते बईद, गुज़श्ते इस्तिमरारी यानी माजी इस्तिमरारी, गुज़श्ते पहले बहुत से आपको इल्तिज़ामी, गुज़श्ते ये आप पढ़ेंगे, ठीक है। गुज़श्ते की बहुत सी तो हम उसमें से पढ़े गुज़श्ते सादे, पहले सादे. गुज़श्ते सादे, पहले सादे गुजरते हुए सादे. हाँ। इसका दूसरा नाम क्या है? अगर हम अपनी थोड़ा सा कहें तो पहले पूछते हैं क्या नाम है इसका? माजी मुतलक. आसान, माजी मुतलक, माजी मुतलक, पहले माजी मुतलक,
पहले माजी सीखा। बनाने का तरीका क्या है? रविशे साख्तने, सवाल आ सकता है मतलब, या कोई आपसे पूछे रविशे साख्तने पहले गुज़श्ते चीज, क्या रविशे साख्तने, साफ्ताना फेले गुज़श्ते चीज रविश यानी तरीका, रविश यानी तरीका तरीका, साख्तन यानी बनाना, बनाना रविशे साख्तने पहले गुज़श्ते यानी पहले गुज़श्ते बनाने का तरीका, पहले गुज़श्ते गुज़श्ते सादे। क्या मीनिंग हुआ इसका? साहिब बतूल, समा फातिमे, निशात फातिमे, ज़ैनब भी, क्या मतलब हुआ? पहले गुज़श्ते सादे बनाने रविश का तरीका, तरीका क्या है? तरीका। रविश साख्ता ने पहले गुज़श्ते सादे, बहुत सिंपल है। अगर सवाल ऐसे आ जाए तो आप कैसे लिखेंगे? अगर पूछ ना पूछे कोई तो बोल के कैसे बताएंगे और लिख के कैसे बताएंगे? आप कहेंगी उन्हें माजी, उन्हें माजी या रिशे माजी, रिशे गुज़श्ते माजी पे इजाफे ये शनासे माजी, पहले गुज़श्ते। शनासे किसे कहते हैं? पहचान, माजी की पहचान, ज़मीर। फेल किसने अंजाम दिया, किससे पहचान होती है? ज़मीर से। मीशे, मीशे गुज़श्ते सादे, सादे। इंग्लिश में आप कैसे कहेंगी? मसलन बुने माजी प्लस शनासे माजी इक्वल टू गुज़श्ते सादे, है नहीं? इंग्लिश में ऐसे ही बोलेंगे ना? फारसी में कैसे बोलेंगे? अगर आपसे कुछ पूछे बुने माजी बेइजाफे शनासे माजी मस्मीशे गुज़श्ते सादे, ऐसे लिख भी दीजिएगा इम्तिहान में, बुने माजी बेइजाफे ये गुज़श्ते माजी मसाबियस या मीशे गुज़श्ते सादे, मिसाल भी दे देंगे अभी। और अगर वैसे क्लास में बोल के समझा कुछ बताना हो तो कैसे कहेंगी? पहले रविश साख्ता ने पहले गुज़श्ते सादे चीज, तो आप कहेंगे अव्वल از مصدر بن ماضی عام درست میکنیم، چطور؟ از آخر مصدر علامت مصدر می اندازیم، انداختن گرانا، می اندازیم یعنی گرا دیں گے، می اندازیم بن ماضی باقی میماند، بن ماضی را میگیریم و در آخر بن ماضی شناسه ماضی اضافه میکنیم، در آخر بن ماضی شناسه ماضی اضافه میکنیم. شناسه ماضی چیه؟ میم یا تیسرے میں تو بنے ماضی جو بنا ہے وہ تھرڈ سیغہ ہی ہے، پہلے زیرو کچھ نہیں، پہلے میم یا مضارع میں آپ نے پڑھی تھی یہاں پہ دال، یہ میم یہ دال اور شناسے ماضی، بھلے ماضی کی ضمیریں ہیں۔ مثال کے طور پر ہم کہیں گے، مثال کے طور پر از مصدر مثلاً دوش گرفتن، دوش یا نوشتن، خوردن، خوابیدن، مصدر جتنے بھی آپ کو یاد ہوں بلے رفتن، رفتن سے علامت میں کیا بچا؟ رفت بے اضافہ یہ میم میشے رفتم، بلے رفتم، رفتی، رفتی۔ ابھی تیسرے سیغے جو ہے نا یہ بنے ماضی جو تیار ہوتا ہے وہ یہی سیغہ ہے، یعنی اس میں کوئی ضمیر نہیں ہے، بس وہی تھرڈ پرسن ہی ہے۔ رفتیم، رفتی، رفتن۔ مثلا نوشتن سے نون کی علامت مصدر گرائے، علامت مصدر گرائے کیا بچا؟ نوش۔ آخر بنے ماضی شناسے ماضی نوشتم، نوشتم، نوشتی، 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 بلے خوابیدن، خوابیدن گنے ماضی چه میشه؟ خوابید، به اضافه یه میم یا خوابیدن، خوابیدی، خوابید، خوابیدی، سنا فاطمه خانوم و سما فاطمه رضوی، بله؟ بله. پرسیدن، پرسیدن گونه ماضی چه میشه؟ مصدر پرسیدن، پرسید، در آخر پرسید شناسه ماضی اضافه کنید، پرسیدم، پرسیدی، پرسیدی، پرسید، پرسیدی، پرسیدن. بله. خب دقت می‌فرمایید دوستان یا نه؟ بله. دقت کنید فقط. متوجه شدید دوستان گذشته ساده یا نه؟
بلے हमें हिंदुस्तान फेल गुज़श्ता सादे मुतवज्जे शुदीद या ना चलिए दिक्कत मिसाल के तौर पर हुश गिरफ्तार बोले मादी के पीछे دوش گیره मसलन बेइजाफे या के पीछे دوش گیره दुरुस्त गिरफ्ता दुरुस्त गिरफ्ती دوش गुज़श्ते सादे पहले गुज़श्ते सादे मुस्बत पहले गुज़श्ते सादे मुस्बत पॉजिटिव निगेटिव करने के लिए आप जानते हैं फेल के शुरू में नून आप फिर कैसे बनाएंगे निगेटिव बनाना हो तो पहले गुज़श्ते सादे ऐसे ना बे इतना ये वाला नून है ना नहीं खाली नून का बंदा ना बेइजाफे गुज़श्ते सादे गुज़श्ते सादे मीशे गुज़श्ते सादे मनफी गुज़श्ते सादे मनफी मतलब रफ्तम منفی ना बे इजाफे रफ्तम चे मीशे ना نه رفتم बले ना रफ्तम दूस गिरफ्ती बले बे फरमाई याद रखिएगा जो मस्दर मुरक्कब होते हैं दो चीजों से मिलके बनते हैं उनमें असल फेल तो ये होता है ना दूस कोई फेल थोड़ी है मिसवाक फेल थोड़ी है जदन फेल है नहीं तो ऐसे होगा दूस बस ये याद रखिएगा बहुत से लोग कमी ये करते हैं ऐसे कर दे सकते हैं न गिरफ्तम ऐसे लिख देते हैं नहीं गलत नून है ना नहीं नून खबर ना रखना है दूसरा न दूश गिरफ्तम न बाजार रफ्तम भले न मिसवाक जदम नहीं असल जो मुरक्कब मस्दर होते हैं जो दो चीजों से मिलके बनते हैं उनका दूसरा पार्ट फेल होता है सही है नहीं नून लगेगा उसके शुरू में दूश न गिरफ्त खूब दोस्तान गुज़श्ते सादे मुतवज्जे शुदीद मुहम मुस्बत हम मनफी मुतवज्जे शुदीद हमें दोस्तान बहबा इमरूज शाजिये तशरीफ आवरदार मन फिक्र करदम शाजिये दिगे इज़्दिवाज कर राफ व दिगर बार नेमी करदार शाजिये सलाम शुमा खूब हस्ती سلام آقا بله من خوبم شما خوبی آقا مثلا یعنی فراموش کردید رفتید و هیچ نه خبری از شما نبود بله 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 آقا من اینجا هستم ولی من خیلی مشغول بودم خیلی مشغول بودی تو چه کار میکردید آقا لباس هم میدوختم آقا برای چی برای خریدار آقا خیلی خوب خوب متوجه شدید دوستان وافی زینب سلام شما خوب هستی آقا من یک سوال دارم بله بفرمایید آقا مجرور اسما عربی میں کتنے ہیں بله مجرور اسما عربی میں کتنے ہیں مجرور اسما تو بہت ہیں مضاف الیہ جتنے بھی ہوتے ہیں مجرور ہوتے ہیں حرف جر ان پہ آ جائے وہ مجرور ہوتے ہیں بہت سے ہیں مجرورات کو لیکن حرف جر فقط 17 ہیں جو حرف ہیں جو اسم کو جر دینے والے حرف کی بات تو آقا فقط مجرور تو صرف دو صورت میں ہوتا ہے نا مضاف مضاف الیہ میں اور تو اسم مجرور ہوتا ہے یا کسی اسم کو حرف جر آ جائے تو مجرور ہوتا ہے جر جی حرف جی جر 17 ہیں بھلے جی واو تاء قاف لام واو منصوب مصخلا جی ربا شامل ادا فی من ان علی حتا الى 17 حروف ہیں واو تاء قاف لام واو منصوب مصخلا ربا حشا من ادا فی من علی حتا فی من علی حتا الى من فی ان علی حتا الى 17 حروف جو حرف اسم کو جر دیتے خوب متوجہ شدید دوستان بھلے حرف جر ہے نا 17 حرف جر 17
خوب فارسی میں دیگه کلاس عربی شروع شد. خب دوستان مخالف میدانید دوستان واژه مخالف واژه های مخالف میدانید مخالف یعنی opposite آپ نے بچپن سے دیکھا ہوگا جب کوئی بھی زبان سکھاتے ہیں تو ورڈز جب سکھاتے ہیں تو پھر ان کا اپوزٹ بھی سکھاتے ہیں. بہت سی دفعہ آپ نے سوچا ہوگا مخالف سے کیا مثلا مخالف سیکھ کے کیا ہوگا مثلا. نہیں, زبان سیکھنے میں مخالف کا بھی بہت اہم رول ہوتا ہے. مخالف سیکھنے کا بھی اہم رول ہوتا ہے. مثلا دوست مخالف دوست میشه واقعی زینب دشمن دشمن مخالف دشمن. دوست میشه دشمن. اگر از کسی بگوید از این دو واژه یک جمله بساز, این دونوں ورڈ سے ایک جملہ بنائیے جس میں دونوں ورڈ یوز ہوئے ہوں. بله آقا. من بسیار دوست دارم ولی دشمن ندارم. نه اینطوری بگید. بله متوجه هست که دوستان مثلا ما باید دوست و دشمن را بشناسیم. ما باید دوست و دشمن را خوب بشناسیم. ولی من دوست شما هستم دشمن نیستم. من دوست شما دوست هستم شما هستم دشمن دشمن نیستم. نیستم. متوجه هست که نشاط فاطمه رضوی بله آقا. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله. شروع کردن تمام کردن. مخالف شروع کردن چه میشه؟ تمام مخالف شروع کردن میشه تمام کردن. یہ یاد کرنا بہت ضروری ہے اور یہ بھی سیکھ آپس میں مباحثے میں خود سے کہ کیا ہم ایک ورڈ کو یوز کر کے تو جملہ بنا ہی دیں گے, کیا ہم دونوں مخالف ورڈ کو ایک ساتھ یوز کر کے جملہ بنا سکتے ہیں یا نہیں. ایسے کرنے لگیں گے تو آپ کو جملے بنانے بھلے. خوب دوستان ماں چند روز قبل کتاب سوم شروع کردیم و انشاءاللہ به حول و قوت الهی تمام میکنیم. زود تمام میکنیم. بله بله آقا. بله. نام خدا هم برای شروع کردن کار و هم برای تمام کردن کار خیلی مهم است. نام خدا هم شروع کردن کار و هم تمام کردن کار خیلی شروع کردن خدا کی شدید دوستان یا نه. بله آقا. بله دقت بفرمایید دوستان. خب بخوانید شما بخوانید یکی یکی زود ولی دوستان یکی زود بخوانید. بله بفرمایید. ارشی حسین جدید. من هفته قبل یک کیف جدید از بازار خریدم. میں نے پچھلے ہفتے ایک نیا بیگ بازار سے خریدا. بله زود بخوانید. خانه های قدیمی معمولاً پارکنگ نداشتن. میرے پرانے گھر اکثر پارکنگ نہیں رکھتے تھے. بلے پرانے گھر اکثر پارکنگ نہیں رکھتے تھے. اما بیشتر خانے یہ جدید پارکنگ دارن. لیکن اکثر نئے گھر پارکنگ رکھتے ہیں. خانم زبان آموز یعنی کسی کے در حال یاد گرفتن زبان دیگری یا زبان آموز یعنی جو دوسری زبان سیکھنے میں مصروف ہے. سکھاتے ہیں. بله فاطمه یکی از زبان آموزان این دانشگاه کہاں است. سے سیکھ لیا؟ ابھی کہہ رہا ہوں میں زبان آموز. ابھی آپ پڑھ رہی ہیں زبان آموز. زبان آموزان زبان آموزان این دانشگاه است. این دانشگاه یکی است. از فاطمه آموزان زبان این سیکھنے دانشگاه والوں است. میں سے ایک فاطمہ اس یونیورسٹی کے زبان سیکھنے والوں میں سے ایک ہے. او 2 ماه قبل برای یاد گرفتن زبان فارسی به ایران آمد. وہ 2 مہینے پہلے زبان فارسی سیکھنے کے لیے ایران آئی. حدود 500 زبان آموز در مدرسه المهدی زبان عجل تعالی فرجه شریف زبان فارسی و عربی را یاد می گیرند. تقریباً 500 اسٹوڈنٹ زبان سیکھنے والے تقریباً 500 زبان سیکھنے والے مدرسہ المہدی میں فارسی اور عربی زبان سیکھتے ہیں. ارم کی یعنی ہمراہ وقتی استفادے میں شبد یہ ورڈ اس وقت استعمال ہوتا ہے کہ 2 یا چند نفر باہم ہستند. جب 2 یا چند نفر ایک ساتھ ہوں یا باہم بجائے میراوند یا ایک ساتھ کہیں جا رہے ہیں.
بله فرمایید. سلام آقا. و علیکم السلام. بسم الله الرحمن الرحیم. محمد دیشب همراه دوستانش به پارک رفت. محمد کل رات اپنے دوستوں کے ساتھ پارک گیا. ماں صبح روز جمعے ہمراہ استادمان بے استخر رفتیم. ہم جمعے کے روز استاد کے ساتھ ہم جمعے کے دن صبح استاد کے ہمراہ اپنے استاد کے ہمراہ سوئمنگ پول گئے. اطرت زہرا وارد شدن یعنی داخل شدن در مکانی کسی جگہ پر داخل ہونا. بفرمائیں. ایثار فاطمه شما بخوانید. ایثار فاطمه. خب شما بخوانید. بله آفرین زهرا. بله آقا. آموزش. نه وارد شدن. وارد شدن، داخل شدن در مکانی کسی جگہ داخل ہونا. پدر و مادرم دیروز ساعت 12:30 وارد ایران شدند. میرے والدین میرے ممی میرے امی پاپا 12:30 بجے ایران میں داخل ہوئے. کل 12:30 بجے ایران میں داخل ہوئے. ماں وقتی والد خانه میشویم به اعضای خانواده سلام میکنیم. جب ہم گھر میں داخل ہوتے ہیں تو ہم سبھی کو سلام کرتے ہیں. نہ سبھی کو نہیں، گھر والوں کو سلام بے کرتے ہیں. اعضائے خانواده. اعضاء اعضاء کیا ہے؟ پارٹ اعضاء خانواده فیملی ممبرز یعنی پارٹس آف فیملی. بله. آموزش یاد دادن، یاد گرفتن. یاد دادن یاد بله. از اینجا شما بخوانید بعد از این نیلوفر شما میخوانید یا نشاط فاطمه شما بخوانید. نشاط فاطمه. بله آقا. بله بفرمایید. وارد شدن. بله. پدر و مادرم دیروز ساعت 12:30 وارد ایران شدن. میرے بابا اور ماں کل 12:30 بجے ایران میں داخل ہوئے. ماں وقتی والد خانه میشویم به اعضای خانواده سلام میکنیم. ہم لوگ جس وقت گھر میں داخل ہوتے ہیں بے اعضائے مطلب ہاتھ اٹھا کے گھر والوں کو سلام کرتے ہیں. بله. خب متوجه شدید دوستان؟ بله آقا. ماں یہی پڑھ دیا آپ نے. اچھا آگے دوسرا پڑھنا ہے. آموزش. آنها هر روز به کلاس آموزش قرآن می روند. وہ لوگ ہر روز قرآن سیکھنے کی کلاس میں جاتے ہیں. مرکز آموزش زبان در جامعۃ المصطفیٰ صلی اللہ علیہ وسلم. زبان های فارسی، عربی، انگلیسی وغیرہ را یاد می دهد. لینگویج مرکز آموزش زبان لینگویج اسپیکنگ سینٹر جامعۃ المصطفیٰ میں فارسی، عربی، انگلش وغیرہ سکھاتے ہیں. آگے اور پڑھنا ہے. نه از اینجا شما بخوانید. نور معصومه شما بفرمایید. شروع کردن. جلدی جلدی پڑھیے. شروع کردن. بله آقا. ما امروز کتاب سوم را شروع کردیم. ہم نے آج شروع کی. ما امروز کتاب سوم را شروع کردیم. آج بله ہم نے آج تیسری کتاب زہرا 5 سالگی نماز خواندن را شروع کرد. زہرا نے 5 سال کی عمر سے نماز پڑھنا شروع کی. نصرت عمرو شما بخوانید. بلے آقا. ابھی آپ نے پڑھا تھا. ما یک ما کا نا آقا نور ما یک ما کتاب دوم را شروع کردیم. بله ما یک ماه قبل کتاب دوم را شروع کردیم و 3 روز قبل آن را تمام کردیم. اور ہم نے ایک ماہ پہلی کتاب ختم شروع کی.
بس 6 روز قبل آن رات تمام کرتی اور 3 روز پہلے تمام کرتی آنها دي ساعة 11 آقا وہ ایروپورٹ بله آنا دیشب ساعت 8 نوشتن تکلیف های شان را شروع کردند. انہوں نے کل رات ہم نے 8 بجے ہوم ورک لکھنا شروع کیا و ساعت 9:30 آن را تمام کردند اور 9:30 بجے اس کو تمام کر دیا. بله خب شما بفرمایید روزمین بودوانی امتحان. روزمین سلام آقا. وعلیکم السلام. بفرمایید امتحان زود زود بخوانید دوستان. اور ایسے ہی جب ورڈ سے جملے بنانے کی آپ 2 جملے انہوں نے بنا دیے ہیں آپ الگ سے بنانے کی کوشش کرنا. پہلے بھی فرمائیں. کتاب دوم 20 درس ہے. کتاب دوسری کتاب میں 20 درس ہے. نہ امتحان امتحان اوکے اوکے. شما پیروز کتاب دوم را امتحان دارد. کیا آپ کتاب دوسری آپ نے پرسوں دوسری کتاب کا امتحان دیا؟ شما پریروز آپ نے پرسوں دوسری کتاب کا امتحان دیا. در امتحان املا نمرہ 20 گرفتم. املا کے امتحان میں میں نے 20 نمبر حاصل کیے. شما پہ فرمائے طاہر بطول امتحان پایانی زود زود بخوانی دوستان. بله آقا. امتحان پایانی کتاب دوم 20 درس بود. دوسری کتاب میں 20 دوسری چپتر کتاب میں 20 درس تھے. 20 درس تھے. من پس از تمام کردن درس 20 امتحان پایانی تمام دارم. کردن درس 20 میں نے 20ویں درس تمام کرنے کے بعد فائنل ایگزام دینا ہے. دادا ماضی ہے ابھی ماضی سکھایا ہے میں نے. پھر بھی دادا بله آقا. میں نے فائنل ایگزام دیا. ما در آخر هر کتاب پایانی می دهیم. پس کتاب جدید را شروع می کنیم. ہم آخری کتاب در ہر کتاب کے آخر میں ہر کتاب کے آخر میں فائنل ایگزام امتحان پایانی می دهیم. فائنل ایگزام دیا. سپس کتاب طاہر بطول کہاں ہے آپ کا دماغ؟ آپ کو ماضی میں اور مضارع اخباری میں فرق ہی نہیں دکھ رہا؟ بله آقا. بھلے امتحان پایانی میں دہیم ہم ہر کتاب کے آخر میں فائنل ایگزام دیتے ہیں. فائنل ایگزام دیتے ہیں. سپس کتاب جدید را شروع می کنیم. بعد میں نئی کتاب شروع کرتے پھر نئی کتاب شروع کرتے ہیں. خود صائم بطول شرکت کردن. جواد بے خانے دوسرا شخص جواد اپنے فرینڈ کے گھر گیا اور در جشن تولد او شرکت کر اور اس کی برتھ ڈے پارٹی میں شرکت کی. آیا شما ہر روز کے مسجد میں می روید یا آپ ہر روز مسجد جاتے ہیں اور در نماز جماعت شرکت میں کنی در نماز جماعت میں شرکت کرتے ہیں؟ غیر سما فاطمہ اسکرین آپ کو دیکھ رہی ہے ابھی یا نہیں؟ بله آقا. بابا غیرس دیروز ہمیں به کلاس اللهم صل علی محمد و آل محمد. آپ کو بھی درود بھیجنا. بلے بفرمائید بعد میں بفرمائید غیرس. بله آقا. دیروز ہمیں به کلاس آمدن غیر از ریحانه که بیمار بود. دیروز ہم لوگ کلاس آئے اور ریحانہ غیر حاضر تھی. دیروز ہمیں بے ہم کلاس لوگ آمدن. ہمیں یعنی ہم لوگ. بہت صحیح. ہم سب کیا ہوگا؟ سب لوگ. روز کیا کہتا ہوں ہمیں یہ شما دوستان خوب سب هستید. لوگ. آپ سب لوگ ہمیں یہ شما آپ سب دیروز تو ہم لوگ تو کہہ رہے ہیں آقا ہم سب. ہمیں یعنی ہم سب نہیں. ہمیں یعنی سب. سب. ہمیں یہ ماں یعنی ہم سب. ہمیں یہ شما آپ سب. لیکن خالی ہمیں یعنی سب. دیروز ہمیں به کلاس آمدن. همه خانواده‌ام در نایجریا زندگی میکنند غیر از من که در ایران زندگی میکنم. ہمیں ہماری خاندان فیملی. خب دیروز ہمیں به کلاس آمدن. کل سب کلاس میں آئے غیر از ریحانہ. ریحانہ کو چھوڑ کر کے ریحانہ بیمار تھی. بھلے کیونکہ وہ ہمیں یہ بیمار تھی. خانوادہ میری پوری فیملی یعنی سب کے سب میری پوری فیملی
نائجیریا میں زندگی گزارتے ہیں مجھے میرے چھوڑ علاوہ، کر کیونکہ میں بھلے ایران رہتی ہوں۔ رہتی ہوں بھلے میری پوری سب فیملی نائجیریا میں رہتی ہے مجھے چھوڑ کر کہ میں ایران میں رہتی ہوں. متوجہ شدی؟ وعلیکم السلام. ثنا فاطمه خانوم شما بفرمایید به خاطره یعنی به سبب دندان درد یعنی دندان درد به خاطر دندان درد 2 روز به کلاس نرفتم. 2 روز به خاطر دندان درد کی وجہ سے شما فاطمه رضوی 2 روز به کلاس نرفتم. 2 دن کلاس نہیں گئی. شما به خاطر یاد گرفتن زبان به این مدرسه آمدید. آپ زبان فارسی سیکھنے کے لیے اس مدرسے آئے. تو وافیے غائب. سلام آقا. وعلیکم السلام. امروز همه شاگردان در کلاس هستند غیر سارا که غایب است. آج سارے طالب علم کلاس میں ہیں سارا کے علاوہ جو کہ غائب. سارا کے علاوہ جو غائب. ہم کلاسیام یاسر فیروز و فریروز در کلاس نبود. میرا کلاس میٹ یاسر کل اور پرسوں کلاس میں نہیں تھا. او بے خاطر مسافرت غائب بود. وہ سفر کی وجہ سے غائب تھا. بله زینب بی قبول شدن. سلام آقا. وعلیکم السلام. قبول شدن پاس ہونا. من در امتحان پاسخ بیشتر سوالها را درست نوشتم. میں امتحان میں صحیح اکثر سوال کا جواب اکثر سوالوں کے جواب صحیح لکھے و با نمرے خوب قبول شدن. صحیح لکھے و با نمرے خوب قبول شدن. اچھے نمبر سے پاس ہوئے. ہوئی. بله آنها دیروز در امتحان کتاب دوم قبول شدن. وہ لوگ کل امتحان کتاب دوم کے امتحان پاس ہوئے و امروز کتاب سوم را شروع کردن. آج کتاب سوم شروع کرے. خب بفرمایید ارشی حسین. دیگر زود بخوانید. بڑے زیادہ ہیں کچھ ورڈز. حد ہو گئی ختم ہونے کا نام ہی نہیں لے رہے. زود بخوانید. تین پیراہن برائیے من کوچی کس. یہ پیراہن کپڑا میرے لیے چھوٹا ہے. پیراہن یا تو مرد ہے تو شرٹ, آپ ہے تو کیا کہیں گی جمپر, قمیص. یہ قمیص میرے لیے چھوٹی ہے. یہ قمیض میرے لیے چھوٹی ہے. لطفاً یک پیراہن دیگر بے من دے دہی. لطفاً ایک پیراہن دیگر بے من دہی. برائے مہربانی دوسری قمیص مجھے دیجیے. پہلے ٹیلی فون ہمراہ نرگس خواب شد. بہت صحیح. نرگس کا فون سو گیا بھائی, اٹھا دینا کوئی جا کے. خراب شد. ٹیلی فون ہمراہ نرگس خراب شد. نرگس کا ٹیلی فون خراب ہو گیا. یک گوش دیگر خرید. ایک دوسرا فون خریدا. بله شما بفرمایید. بله اسمت فاطمه ورود یعنی بارش شدن, داخل شدن. بفرمایید. اسمت فاطمه خانوم اگر اتنی دیر میں بولیں گے تو پھر ہو گیا کام. بله بفرمایید. من ہمیشہ ہنگام ورود به کلاس ورود به کلاس به دوستانم سلام میکنم. میں ہمیشہ کلاس میں انٹر ہوتے وقت دوستوں کو سلام کرتی ہوں. در ابتدائی این خیابان تابلو خیابان در این خیابان ایک بورڈ پر ورود ممنوع وجود دارد. ایک نو انٹری بورڈ موجود ہے. اس روڈ کے شروع میں ایک نو انٹری بورڈ موجود ہے. نو انٹری بورڈ دیکھا ہے کیسا ہوتا ہے؟ مثلا ایسے گول ہوتا ہے, کراس بنا ہوتا ہے. ایسے نہیں, کراس نہیں, خالی ایسی آدھی ایک لائن ایسے بنی ہوئی ہوتی. بلند شدن خانم ارم کیانی. زود باشید. در اتوبوس از جایم بلند شدم و به پیرمرد گفتم. در اتوبوس از جایم بلند شدم. بس میں اپنی جگہ سے کھڑی ہو گئی. بس ایک بزرگ مرد کے لیے بوڑھے مرد سے میں نے کہا لطفاً شما بشنید. برائے مہربانی آپ بیٹھ جائیے.
وقتی پدرم از محل کار به خانے میں آید، جب میرے بابا کام سے اپنے گھر آتے ہیں، بے احترام او بلند میشوم، ہم اس کے احترام میں ہم ان کے احترام میں کھڑے ہوتے ہیں. خوب ایثار کھڑے ہوتے فاطمے 10 دادن، تعظیم فاطمه و ایثار فاطمه. آفرین زهرا شما بفرمایید. شلوغ است. بله آفرین زهرا. بولے آغا. 10 10 دادن یعنی دادن ہینڈ شیک کرنا. کرنا. وقتی در خیابان دوستم را دیدم، جب سڑک پہ اپنے دوست کو دیکھتا ہوں، با او 10 دادن. مضارع اخباری میں بھی نم بولے آغا. دیدم. بھلے جس وقت روڈ پر میں نے اپنی فرینڈ کو دیکھا، ماضی ہے تو ماضی کا ترجمہ بھی تو کیجئے. جب میں نے اپنے دوست کو اپنی سڑک دوست پہ کو دیکھا، با او دست دادم و حالش را پرسیدم، اس سے ہاتھ ملایا اور اس کے حال چال پوچھے. بھلے باؤ دست دادم، اس سے ہاتھ ملایا، ہینڈ شیک کیا اور اس کے حال پوچھے. بھلے ورزشکاران قبل جمع ہے. از ورزشکار مسابقے. یا الف نون کے ساتھ جمع بنتا ہے، بھول گئی اتنی جلدی. نہ کبھی بچے. ورزشکاران قبل از مسابقے باہم دست می دہند. ورزشکار یعنی پلیئرز، کھلاڑی میچ سے پہلے. میچ سے پہلے ہینڈ شیک کرتے ہیں. بھلے سپس مسابقه را شروع میکنند اور اس کے بعد میچ شروع کرتے ہیں. میچ شروع کرتے ہیں. خوب از اینجا شما بخوانید. بعد از این نیلوفر شما میخوانی خود. بله آقا. خود ما هم شما از شانه و مسواک از نہ همیشه پھر سے پڑھیے. ماں ہمیشے ما همیشه از شانه شانه و و مسواک خودمان مسواک استفاده خودمان میکنیم. استفاده میکنیم. ما یعنی ہم شب ہمیشہ اپنے خودمان اپنے برش اور کنگھا یوز کرتے ہیں. ہم ہمیشہ اپنا برش اور کنگھا یوز کرتی ہیں. پہلے شاگردان نام خود را روی شاگردان نام ورقی خود را روی ورقی امتحان نوشتن. اسٹوڈنٹس نے اپنا نام امتحان کے پیج پر لکھا. کیونکہ آپ کی بک نہیں ہے اس لیے آپ کو سخت لگ رہا ہوگا پڑھتے ہوئے. بلند شدن یعنی استادن کھڑے ہونا. بلند شدن کے معنی اٹھنے کے بھی ہیں. دیکھیے بلند شدن ایک تو کھڑا، ایک بلند شدن کا اپوزٹ کیا ہے؟ استادن کھڑا ہونا بیٹھنا. لیکن ایک استادن، ایک بلند شدن خوابیدن کا اپوزٹ بھی ہے. من اصحاب بیدار از خوابیدن یعنی من می خوابم، من بلند میشم، بس خواب بلند میشم. بھلے بیدار شدن کے معنی میں بھی آتا ہے. صحیح ہے. صحیح ہے. خیلی خوب. نشاط رضوی شما بھی فرمائید. بله آقا. معرفی کردن. معرفی کردن. دیروز پدرم به دانشگاه آمد. کل میرے بابا یونیورسٹی آئے. من ایشان را به رئیس دانشگاه معرفی کردم. میں نے ان کو یونیورسٹی کے ہیڈ سے انٹروڈیوس کرایا. و گفتم اور کہا ایشان پدرم است، یہ میرے بابا ہیں. نرگس اعضای خانواده‌اش را به دوستش معصومه معرفی کرد. نرگس نے اپنے فیملی ممبر کو اپنی دوست معصومہ سے انٹروڈیوس کرایا. خوب. نصرت عمرو خانم زود بخوانید. بس یہ دو بلے بھی فرمائیں. خانم نصرت عمرو. خوب. روزبین بدوانی. زود. اہداف کا مقصد بھلے. یکی از اهداف رفتن. یہ کیا اہداف رفتن میں مسجد میں جانے کے مقاصد میں سے ایک، مقصدوں میں سے ایک شرکت در نماز جماعت میں شرکت ہے. هدف من از آمدن به ایران درس خواندن است. میرے ایران آنے کا مقصد درس پڑھنا ہے. طاہر بطول توضیح دادن. استاد درباره کتاب سوم توضیح داد. استاد تیسری کتاب کے بارے میں توضیح دی. ایشان گفت، اس نے کہا این کتاب دارای 20 درس است. یہ کتاب 20 درس رکھتے ہیں.
حدود 65 و واجہ 6 جدید دارد جدید دارد تقریباً 500 تقریباً نیو ورڈز 500 رکھتی ہے. نیو ورڈز رکھتے ہیں. در این کتاب فعلهای گوناگون را یاد میگیرید. میگیرید اس کتاب میں مختلف کتاب فعل میں آپ سیکھو گے مختلف وغیرہ قسم وغیرہ. یہ بتایا کی تیسری کتاب کے بارے میں. بھلے فرمائے چون چون دیروز دیروز غائب بودند کیونکہ کل بودام کیونکہ میں کل غائب تھی. غائب تھی. ہم کلاس ام فاطمه درس جدید را برایم توضیح داد. میری میری کلاس ہم میٹ کلاس میٹ فاطمہ فاطمہ نے نے نئی درس میرے لیے توضیح دی. درس توضیح صائم دی. بطول صائم رفتن سما فاطم رضوی مخالف دوست دشمن مخالف غائب حاصل مخالف ورود عروج مخالف یاد گرفتن. یاد دادن ہاں یاد رکھیے گا یہ ورڈز میننگ. مخالف آپ یاد گرفتن یاد دادن. رفتن دادن آمدن مخالف رفتن سما فاطمه آمدن آقا آمدن. مخالف وارد شدن وارد شدن مخالف شروع کردن تمام کردن مخالف پرسیدن. پاسخ دادن بله مخالف بلند شدن. جو بلند شدن کون سا والا؟ استادن والا. ورنہ تو بلند شدن جو ہے وہ مخالف خوابیدن ہے. بھلے بیدار شدن. بھلے جدید قدیمی قبول شدن مردود شدن. مریض مخالف مریض سالم. کل آپ لوگ مجھے بتائیے گا کہ خدم اور خود کی توضیح دیجئے. مجھے یاد دلا دیجئے گا. ٹھیک ہے خدم خود وغیرہ کی. ٹھیک ہے لطفاً توجہ دوستان. رفتن گرفتن. رفتن یعنی جانا گرفتن یعنی لینا. مانا تو پتا ہے نا سب کو. میں کیا بتاؤں آپ بتائیے. رفتن جانا گرفتن صائم لینا پوشیدن پہننا پہننا درس پڑھانا. بلند شدن کھڑے ہونا کھڑے ہونا بلند یا شدن جاگنا ہونا ہے. ایک تو کھڑے ہونا اور ایک بیدار ہونا. ٹیلیفون زدن کال کرنا رنگ کرنا کال کرنا برداشتن لے جانا ہوگا اٹھانا کتاب رز ہوئے میز برمیدارم. بلے باز گشتن پلٹنا پلٹنا من از مدرسه باز می گردم. برمی گردم بھی آتا ہے باز می گردم بھی آتا ہے. در آوردن اتارنا من بازارا صاحب نوازے زور در می آورم. ان سب میں آپ کو دیکھیے اتنے مصدروں میں صرف ایک یہ نیا ورڈ دکھا ہوگا آپ کو. حالانکہ یہ بھی پتا ہے آپ کو باز گشتن اور برگشتن ایک ہی بات ہے. برگشتن اور در زبان فارسی بے واجہ یہ بالا مصدر می گویان. فارسی زبان میں اوپر والے ورڈز کو مصدر کہتے ہیں. شیخ مصدر اسمی اس کے. مصدر ایک ایسا اسم ہے کہ جو فعل کے اصلی مفہوم کو بغیر کسی زمانے اور بغیر کسی پرسن کے بیان کرتا ہے. نہ اس میں کوئی پرسن ہوتا ہے کس نے انجام دیا, نہ کوئی زمانہ ہوتا ہے. بس فعل کا اصلی مفہوم ہوتا ہے, معنی ہوتا ہے بس. نشان مصدر نون ماقبل ان فتح ہے. رفتن دیکھیے ریڈ کلر سے زبر اور نون دیکھیے یہ سب علامت مصدر ہیں. معنی آپ کو سب کے پتہ ہے. رفتن جانا. کوئی ایسا ہے مصدر جس کا معنی نہ پتا ہوں؟ خواندن آمدن خوردن گرفتن پوشی. رفتن یعنی جانا, پوشیدن پہننا, گرفتن لینا, خوردن کھانا, آمدن آنا, خواندن پڑھنا. سب پتہ ہے آپ کو. درس دادن یعنی درس دینا, ٹیلیفون زدن کال کرنا, بلند شدن کھڑے ہونا یا بیدار ہونا, دیدن دیکھنا, مسواک زدن برش کرنا, وضو زدن پریس کرنا, برداشتن اٹھانا, تراوردن اتارنا, برگشتن پلٹنا, وارث شدن یعنی انٹر ہونا, نوشتن یعنی لکھنا, شرکت کردن یعنی شرکت کرنا. بتائیے 2 4 6 جو 18 مصدر ہیں یہ. اور اوپر بھی اتنے کچھ تھے یہ تقریباً 6 ہیں. یہ 24-25 مصدر یہ آ گئے اور آپ کو سب کے معنی پتہ ہے نہیں. دیکھیے اسی لیے کہتے ہیں تھوڑا تھوڑا قطرہ قطرہ سمندر بن جاتا ہے. جب آپ نے پہلی کتاب شروع کی تھی اور سب سے پہلا فعل سیکھا تھا کون سا سیکھا تھا؟ سب سے پہلا فعل دارم داری سیکھا تھا جی. اور پھر ہستم ہستی. اس وقت آپ نے سوچا تھا کہ ایک ٹائم آئے گا کہ دیکھیے 24-25 تو یہاں سامنے ایک ہی پیج پہ فعل ہیں یہ مصدر. ہمیں سب کے معنی پتہ ہے. دیکھیے سب کا بنا لیں گے. یہ باز گشتن کا کیا ہے؟ وہی پلٹنا. برگشتن اور باز گشتن ایک ہی بات ہے. نشان مصدر در زبان فارسی ماقبل فتح است.
بالمقابل در زبان فارسی برائے ساختن ہر فعل فارسی زبان میں ہر کسی بھی فعل کو بنانے کے لیے ریشہ فعل اور شناسے نیاز داریم، دو چیزیں ضروری ہوتی ہیں، ریشہ فعل اور شناسے کی ضرورت ہوتی ہے ہمیں، ٹھیک ہے۔ ریشہ فعل گزشتے یعنی بن ماضی، دیکھیے بن کے معنی بھی بتا رکھے ہوں گے انہوں نے، بن ریشہ یا بن قسمتی فعل کا ایک حصہ ہے، قسمت کا معنی وہ قسمت نہیں جو آپ اردو میں کہتے ہیں، نہیں، فعل کا ایک پارٹ ہے، حصہ ہے کہ مفہوم اصلی فعل از آن بدست میں آیا، کہ فعل کا اصلی جو مفہوم ہے اسی سے حاصل ہوتا ہے، ان وقت در ہمیں ساختاری فعل ثابت ہے، اور یہ حصہ فعل کی تمام بناوٹوں میں یعنی صیغوں میں ثابت رہتا ہے، جیسے رفتم رفتی رفت رفتیم رفتید رفتن میں دیکھیے لال کلر والا سب جگہ ثابت ہے نہیں؟ چلیے آغا بلے شناس بخشی از فعل است، شناس فعل کا ایک پارٹ ہے، جیسے نہاد جو کہ شخص فعل اول شخص یا دوم شخص یہ سوم شخص اور مفرد اور جمع یہ سب چیزیں پتہ لگتی ہیں جیسے نون دال وغیرہ، ٹھیک ہے۔ بھلے آغا بس تمام ایک جلدی سے ریشہ گزشتے مصدر سے علامت مصدر، مصدر رفتن درس دادن برداشتن، حذف نشان ہے مصدر، علامت مصدر کو حذف کر دیجئے، کیا بچا؟ رفت درس داد برداشت۔ ریشہ گزشتے فعل از حذف نشان ہے مصدر بے تسمیہ آیت، فعل گزشتے کا جو ریشہ ہے مصدر کی علامت کو حذف کرنے سے ہاتھ آتا ہے، حاصل ہوتا ہے۔ ریشہ بن ماضی، ریشہ ماضی مصدر ہے اس کی رب گوئی، نیچے مصدر دے رکھے ان سب کا ریشہ بتائیے، یعنی بن نوشتن توزیدات درآوردن درآورد بودن بود معرفی کردن معرفی کرد بازگشتن حرف زد اب شناسے کیا ہے ماضی کے؟ یہ ہے میم یہ خالی یہ میم یہ دال، اب دیکھیے اب ان سب کے آخر میں شناسے لگاتے چلے جائیے، نوشتم توزیداتم دراوردم بودم معرفی کردم بازگشتم آمدم حرف زدم، سمجھ آ رہا ہے نہیں؟ کتنا سمپل ہے، کل اس کی پریکٹس آپ کر کے آئیے گا۔ وصلی اللہ علی محمد اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجه دوستان موفق و ممیز باشید، مراقب خودتان باشید، خدا نگهدار شما، شما خدا حافظ شما آقا۔ فعل گزشتہ سادے مثبت و منفی کی پریکٹس کریں گے آپ سب لوگ، کل گفتگو بھی کریں گے تو یہی فعل یوز کرنے ہیں، کچھ بیان بھی کرنا ہو تو یہی یوز کرنا ہے، ٹھیک ہے نہیں؟ بھلے آغا خدا نگہدار شما دوستان۔